السلام عليكم. غادي نشوفو دابا البارتي الثانية نتاع لي كوردوني سيلندريك. يعني شفنا اخر نوسيون شفنا هي ليكسبرسيون دو فيكتور بوزيسيون او ام، قلنا هي او بلس زد كا. دابا غادي نهضر على هاد لو فيكتور بوزيسيون او ام. اش قلنا كو لي كوردوني سيلندريك سون رو في اس زد. كاين اللي بغى يسول السؤال التالي اللي هو اش اللي هو لو فيكتور بوزيسيون قلتي كيساوي رو بلس زد كا، وقلتي بلي انه لو بوان ام بوتيتر روبيري اون كوردوني سيلندريك بار رو في زد. السؤال هو فينا هو هنايا في ما كيبان لياش فيه، وقلت لي بلي انه لو بوان ام بوتيتر روبيري بار رو في زد، ولكن فينا هو هنايا في. الجواب نتاعك هو هذا، الجواب نتاعك هو كنقول لك بلي انه رو est égal à euro de phi. كاينين بلي انه هاد euro dépend de phi، هاد لو فيكتور euro. فوالا c'est une fonction de phi هاد لو فيكتور euro، لانه في الى تغير اكيد لو فيكتور euro كيتغير. يعني هنايا خاصك تشد واحد المساله اللي هي لا باز لا باز سيلندريك contrairement à la base cartésienne. La base cylindrique elle est mobile contrairement à la base cartésienne qui est fixe. بالعربيه الباز سيلندريك كتكون اسيدي كتحرك عكس لا باز كارتيزيان اللي كتكون واقفه ما كتحركش. كنتمنى انك فهمتي. يعني هنايا راه مخبيه اون في هاد في فوسط هاد اورو، داكشي باش او ام سي اورو بلس زد كا. غادي نكتب هنا اورو dépend de phi, donc phi elle est cachée, donc donc elle est cachée. Bon, euro dépend de phi, voilà. Donc غادي نزيدو هنايا quelques remarques نزيدوهم هنايا. دونك غادي نزيدو اسيدي دي remarques. عندنا سيدي خاصك تعرف كو سي رو فاري، دونك إلا كان رو كي فاري اي اكيد هادشي غادي نشرحوه، اي في زد سون كونستانت. يعني تصور هادي معايا، الا كان رو تي فاري وفي وزد واقفين، M اش كيكون لو موفمون دو M. Eh bien, dans ce cas, alors M décrit une droite. Dans ce cas, M décrit une droite tout simplement. Donc, غادي نشرحوا هذه المسألة. يعني هذا الشيء هو قدامك، غادي نرسمو ليك دابا. عندي اسيدي هذا X Y و Z. Donc, il a roue qui varie. Donc voilà le point M. أكيد بون فهمنا بلي أنه هذا هو لا ديستانس هو. خاص تعرفها suffit باش أنك ترسم هاد لا perpendiculaire avec l'axe O7 qui passe par le point M. أولا أنك دير الإسقاط tu obtiens un point H et là c'est la distance هو. donc ما كيهمش. Bon, إلا كانت فيها Z sans constante, c'est-à-dire que هاد في ne varie pas, elle est constante. و Z aussi ne varie pas, donc M كيبقى هنايا. مي شكون اللي تيفاريي هو بوحدو اللي كيفاريي. يعني إلا كان كيفاريي غادي يبقى غادي بحال هكا، غادي. دونك هذا هو لو موفمون نتاع لو بوان M. Il décrit une certaine droite. Si on fixe par exemple إلا فيكسينا إلا وقفنا في و Z في شي بلاصة أخرى، M غادي يدير بحال هكذا. دونك هادي هي لا droite que va décrire le point M. Voilà. D'abord, le remarque الأخرى هي كالتالي. Donc, قال لي si ρ et Z sont constantes et phi varie. دونك تصور معايا هاكاك، حاول ترسمها لراسك. قال لي الا كان غو اي زد دي كونستانت، دونك كان فيكسي غو و كان فيكسي زد اي سول في فاري.
في seul varie. Donc il كانت تفاريا في أكيد الحاجة باينة. Le point M décrit un cercle centré sur l'axe OZ. Donc si هو et phi sont constantes et phi varie, alors M غادي نكتبو هنايا décrit quoi? Décrit un cercle centré sur l'axe OZ. Le cercle il est de rayon tout simplement H, de rayon roux. Donc غادي نمثلو هاد المسألة قدامك. Donc هذا donc X égale à Z, voilà. Roux et Z sont constantes, donc le point M qui compte par exemple هنايا, le roux il ne varie pas, mais seul phi varie. Et phi varie, c'est-à-dire qu'il dort le point M, voilà. Le point M il va tourner, voilà. Et finalement, غادي نلقى un cercle. Cercle de rayon roux centré sur l'axe OZ. D'abord, si roux et phi sont constantes et seul Z varie. Bon, c'est une droite qui est parallèle à l'axe Z. هذه مستقيم اللي هو متوازي مع المحور OZ. Si roux et phi sont constantes et Z varie, alors M décrit une droite parallèle à OZ. Donc هذا الشيء قدامك هو غادي نرسمو. تصور لو ان par exemple le point M هنايا roux واقفة ما كتحركش وفي واقفة ما كتحركش. Mais seul Z varie. بسيف le point M غادي يطلع ولا غادي يهبط. Mais suivant une droite qui est parallèle à l'axe OZ. Par exemple, il peut écrire à la droite ou la هادي. Ça dépend فين كاين فو فين كاين في فين كاين roux. Voilà. Il va décrire le cas qui est vraiment très intéressant pour ce qui concerne les coordonnées. Pour ce qui concerne les coordonnées cylindriques, ce cas est tout simplement le suivant. اللي هو بكل بساطة si roux est constante avec S, si roux est constante et Z et phi varie, dans ce cas, alors M décrit quoi? Décrit une hélice. غادي نرسم هاد الهيليس وغادي تعرف شنو هي hélice. Donc voilà ce que j'ai, ok. قلنا هو est constant, donc هو واقفة ما كتحركش. Mais Z ou phi varie. إلا كان Z ou phi varie, alors c'est quoi? Donc le point M كيطلع وفي كيدور في نفس الوقت طالع وداير. Donc طالع وداير يعني il va écrire un certain mouvement qui est comme ça. Donc elle dit c'est une hélice. Voilà, c'est un mouvement hélicoïdal. بحال شي hélicoptère. بحال شي hélicoptère مثلا. Hélicoptère, voilà. Normalement hélicoptère تتكون طالعة. تتكون مثلا طالع بحال هكا. En même temps هاد لي زيليس نتاوعها ولا ما عرفتش كيتسمى بالضبط كيدورو. وما كيدورو هي طالعة. Donc le point M, un certain point M من هاد اللعيبات اللي كيدورو, ça décrit un certain mouvement qui est comme ça. كنتمنى ان هاد الشيء مفهوم بزاف. كنتمنى هاد المسألة. من بعد ان شاء الله غادي نهضرو على لا باز سيلندريك.